چلو شروع کرو بھائی جان۔ میں نہیں کھاندا۔ یار گھن۔ خان لالا، دل توڑ کر عبادتیں کرتے ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں امید کریناں تساں سب دوست ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، تکڑے ہوسو، راضی ہوسو۔ میں تہاݙا اپݨا بھائی محسن خان لالا اڄ تہاݙے واسطے ہک نویں ولاگنگ ویڈیو گھن کے آیا۔ اے ولاگنگ ویڈیو ٻہوں ہی خاص ہے، ٻہوں ہی خاص ہے، کیونکہ ساݙا ہک دوست ہے الحمدللہ، اوں ساکوں یوٹیوب دے اتے کم کریندا ݙٹھا ہے، اوں وی آکھے کہ میں اپݨا چینل بݨاواں۔ تاں او ساݙی اتنی ریسپیکٹ کریندے، تہاݙی سوچ ہے۔ ساݙی دعا ہے کہ اللہ پاک اوکوں لمبی عمر ݙیوے، اللہ پاک ایویں اوکوں کامیاب کرے۔ اوں اپݨے یوٹیوب چینل دا ناں وی ساݙے کولوں رکھوائے، اوندے یوٹیوب چینل دا ناں ہے ولیج ہیرو۔ تے اڄ اساں اوکوں ویندے پئے ہیں دعوت تے، تے پچھوں میݙی گݙی دے وچ پٹرول پک چکا ہے، میݙے حافظ عادل بھائی نال ہن۔ عادل، ہتھ ہلاؤ چا ذرا۔ میݙے پیارے ماموں جی عبدالرؤف صاحب نماز پڑھ کے آ ڳئے الحمدللہ۔ ماموں جی، سانوں اجازت ݙیو، پھر اسی چلے ہاں۔ اجازت ہے تے اللہ پاک خیر کرے، نماز دعا کیتی تہاݙے واسطے، اللہ پاک تہانوں مزید ترقی ݙے۔ ہاں، آمین، آمین۔ باقی یار، میں انہاں بھائیاں دا ٻہوں ٻہوں شکریہ ادا کریناں جیڑھے میکوں اتنے کم وقت دے وچ اتنی مطلب میکوں سپورٹ کیتی نے تے اتنی میکوں محبت ݙیندن تے اوں آکھے دعوتاں دے وی سݙیندن۔ تے ہݨ تہاکوں ڄل کے دعوت دا ماحول ݙکھیسوں۔ تے او ساکوں دوست انوائٹ کیتے کیونکہ اوندے ماموں جی دا اپݨا ہوٹل ہے، ٹھیک ہے، اوں آکھے او تہاکوں ہوٹل دا وی ماحول ݙکھاؤں تے تہاکوں ذرا۔ اے دوستو، میں تہاکوں ونڄے ونڄے ہک نصیحت کریساں، تساں جݙے وی نکتھے کرو نا، اپݨے ماء پیو کولوں اجازت ضرور گھدی کرو۔ تمام بھائی جیڑھے ویڈیو ݙیہدے پئن، انہاں کوں میری گزارش ہے کہ محسن بھائی دے حق وچ، بلکہ محسن بھائی دے حق وچ کیا، جتنے وی دنیا دے تمام مسلمان ہن، سب دے حق وچ دعا کیتی کرو۔ تے اللہ پاک تہاݙی دعا دا صدقہ لوکاں کوں ٻہوں کجھ ݙیسی۔ ٹھیک ہے۔ Thank you. Thank you. ٹھیک ہے ماما، ہݨ سفر شروع کرے ݙے۔ 1:30 وڄے دا وعدہ، 2 اتھاں ہی تھی ڳئی ہے۔ پتہ ہی وی کائے نا۔ ایویں پیسے گھن کے تے نہیں۔ 150 دا پتہ نہیں۔ ضروری ڳالھ دوستو، اے ݙیکھو سامݨے کوئی ڳنے دی ٹرالی دے پچھوں کوئی چمک پٹی کائنی۔ ہک میں دوست کوں آکھیا، میں آکھیا یار مہربانی کرو چمک پٹی لواؤ، عوام دا نقصان تھیندے، ایکسیڈنٹ وغیرہ عام تھی ڳئن۔ ہݨے یار ڳنا چمکدا جیلے لائٹ پوندی ہے، اللہ واسطے یار اے سوچ سٹ گھتو، مہربانی کر کے 500 دی چمک پٹی لوائی کرو چا یار ٹرالیاں دے پچھوں، تاکہ ایکسیڈنٹ کولوں عوام بچ ونڄے۔ بسم اللہ، بسم اللہ۔ الحمدللہ، شکر ہے۔ اوور آل دوستو، اساں ولیج ہیرو صاحب کولوں پہنچ ڳئے ہیں الحمدللہ۔ جیویں تہاکوں ذکر کیتا سے ولاگ دی سٹارٹنگ دے وچ، اے الحمدللہ انہاں دیاں دکاناں، کوٹ ادو روڈ پٹھان ہوٹل دے اتے فلک سپر سٹور تے نال موبائلاں دی دکان۔ الرحمت موبائل۔ الرحمت موبائل شاپ، ماشاءاللہ انہاں دیاں ݙو دکاناں، ہک پرچون دی، ٻئی موبائل دی۔ تے ماشاءاللہ تکڑی سامی ہن۔ تے ہݨ ڄلدے ہیں انکل جی کوں ملدے ہیں، گپ شپ کرن ہیں۔ او ماشاءاللہ رونقاں لائی پئے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، ٻیا ٹھیک ٹھاک ہو، خوش ہو؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ اے کݙݨ توں ہن دکان انکل جی اتھاں تہاݙیاں؟ تقریباً 2 سال تھئے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ کل تاں دکاناں ماشاءاللہ کرائے تے نہیں ملدیاں، لیکن تساں دھوڑاں لائی پئے ہو، اللہ تہاکوں خوش رکھے۔ آمین۔ ساݙی دلی دعا ہے۔ ماشاءاللہ۔ ہاں، ساݙے بھائی ہن الحمدللہ چنڳے، انہاں دا خیال رکھیا کرو، انہاں کوں کم شم کرݨ ݙتا کرو چینل تے، شوق ہے انہاں کوں۔ ٹھیک ہے سر۔ خان صاحب، تہاݙا سفر کیویں رہیا؟ بس الحمدللہ ٹھیک رہ ڳئے۔ نہیں، سب توں پہلے تاں تہاݙا بے حد شکریہ، تساں اپݨا قیمتی ٹائم کڈھ کے آئے وے، ساݙے مہمان بݨے وے۔ نہیں، نہیں، اللہ پاک تہاکوں سلامت رکھے، مزید ترقیاں عطا فرماوے سئیں۔ Thank you. اے ساݙے دوست ہن ڈاکٹر خرم، اے وی ساݙے ٻہوں وݙے فین ہن۔ ڈاکٹر خرم صاحب ساکوں مل ڳئے الحمدللہ۔ تے ولیج ہیرو صاحب پئے آہدن کہ اے تہاݙیاں ویڈیوز وغیرہ ݙیہدن، تاں ویڈیوز وغیرہ ݙیہدے ہو نہیں ساݙیاں؟ جی بالکل، ضرور ݙیہدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں محبتاں یار، ساݙیاں ویڈیوز وغیرہ ݙیہدے ہو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ٹھیک ہے، کٹھے ہیں انشاءاللہ۔ ہک گزارش ہے، ہک شعر سݨاوݨا چاہندے تہاکوں۔ ٹھیک ہے، سݨاؤ۔ دل توڑ کے عبادتیں کرتے ہو، خان لالا، دل توڑ کر عبادتیں کرتے ہو۔ واہ، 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 واہ۔ دعا ہے تیرے سجدے قبول ہو۔ واہ، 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 واہ۔ ٻہوں مزہ ہے، ٻہوں مزہ ہے۔ شکریہ۔ یار، تیرے ڈاکٹر صاحب ساکوں شعر سݨائے، ساݙے شعر دل تے لڳے۔ اے ہک شاعر ہن پئے، انہاں دا ناں جیڑھا نا، ݙکھی ملک ہے، پورے علاقے دے وچ مشہور ہن۔ ٹھیک ہے۔ ݙکھی ملک۔ اوور آل دوستو، کافی گپ شپ تھئی ہے، کافی ساݙے نال محبتاں ونڈے نے۔ تے ہݨ پئے آہدن ذرا ماموں جی the hotel ہے، انہاں کوں اساں آکھیا تکلیف نہ کرائے، لیکن مطلب اگر کوئی مہمان آوے، کوئی دوست آوے، تکلیف نہ کرن تاں اے تھی نہیں سڳدا۔ تے اچھا انتظام کیتا کھاوݨ پیوݨ دا جو ماشاءاللہ، ماشاءاللہ۔ سرپرائز کرے۔ ماشاءاللہ سائیں، سرپرائز تاں ساݙے واسطے ایہو ہا کہ تساں ساکوں مل ڳئے ہو۔ ساݙی رنگ وی ݙیکھو چا تے آ۔ نہیں، نہیں، ماشاءاللہ، تساں چشم بددور ہی۔ نہیں، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، ہر کوئی کم نال مطلب ڄݨیندا ہے، تساں مطلب محنت کرو۔ جی۔ تے جتنے وی چھوٹے یوٹیوبر میری خاص طور ویڈیو ݙیہدے پئن، تے ٻہوں سارے مطلب لوگ ویڈیوز وغیرہ میرے ݙیہدن۔ ہاں، میرے چینل تے وی کافی اچھے اچھے فنی ویڈیوز ونڄن۔ بالکل، بالکل۔ اساں سیم تہاݙی کاپی کرینے، کیونکہ تساں ساݙے استاد ہی نا۔ میں ونڄے ونڄے تہاکوں ہک ریکویسٹ کرینا کہ اے بھائی میرے نال ٻہوں ہی زیادہ محبت کرینن، کافی عرصے توں میکوں سݙݨ لڳن، انہاں اڳے انوائٹ کیتا ہا میکوں، لیکن او مطلب ہک شارٹ ٹائم میں انہاں کوں ݙتا، میں زیادہ گپ شپ انہاں نال نم کر سڳیا تے او میں ولاگ وی کونا بݨایا۔ اے بھائی میرے نال محبت اتنی کرینن کہ انہاں آکھیا یار ساݙا یوٹیوب چینل دا جیڑھا ناں ہے نا او ٻہوں انوکھا ہے، تساں ساکوں ناں کوئی سوہݨا جیہاں ݙسو۔ میں آکھیا تساں جیویں ہیرو ہیوے، اونویں تساں گاؤں وچ رہندے ہو، تساں ولیج دے ہیرو بݨ ونڄو، ٹھیک ہے؟ ہݨ ایندے چینل دا ناں ہے ولیج ہیرو، جیندی لنک میں ڈسکرپشن وچ ݙے کھڑیساں۔ اگر تساں ساݙے ولاگ توں بور پئے تھیندے ہو تاں ونڄو ایندا چینل وزٹ کرو تے اوکوں ونڄ کے سبسکرائب کرو۔ اگر تہاکوں ساݙا اے ولاگ، ساݙی ویڈیو چنڳی لڳدی پئی ہے تاں ساݙے نال ایویں جڑے رہو۔ تے ہݨ اساں ویندے پئے ہوٹل تے، پتہ نہیں اتھاں ساݙا کیجھا استقبال تھیندے۔ ڄلوں نا۔ آؤ سر، ویلکم۔ ونڄائے کہ نہیں نا، اڳوں مزہ آسی، مزہ۔ باربیکیو، سارا ماحول، ماشاءاللہ کافی رش ہے، کاراں شاراں، یہ وہ، ہوٹل وݙا لڳدا ہے۔ دوستو، اساں بھائی ہوݨیں دے ماموں جی دے ہوٹل تے اپڑ ڳئے ہیں، بائیک اساں پچھوں لا ݙتی ہے تے سپیشل جگہ تے۔ انہاں آکھیا ذرا اݙے کوئی چھک نہ ونڄے، کیونکہ مہماناں دیاں جیڑھیاں چیزاں ہوندیاں نا، ٻہوں ہی زیادہ قیمتی ہوندیاں۔ اے انہاں دی محبت ہے۔ دوستو، اندر آ ڳئے ہیں، ٻہوں ہی خوبصورت ویو تے اے کرسیاں میزاں وی پئن تے اتھاں اساں چت رکھ کے ٻہہ سڳدے ہیں تے اتھوں سامݨے تلے وی ٻہہ سڳدے ہیں، ٹھیک ہے۔ اے الحمدللہ ٻاہروں دا خوبصورت ماحول، تہاکوں گراسی پلاٹ وغیرہ وی ݙکھیسوں، کیونکہ جناب ہوݨیں دے ماموں جی the hotel ہے نا، انہاں دے ماموں جی نال وی تہاکوں ملوینے ہیں۔ مینیو ݙیہدے پئن۔ اے یار، زیادہ خرچہ نہ کریں، کوئی چھوٹا مینیو ݙیکھیں، پہلا ورق ہے، جیڑھی شے کھڑی ہووے نا، او چلسی۔ ݙیہدے ہیں۔ آرڈر گھنݨ آیا کھڑا ہے چاچا۔ چلو شروع کرو بھائی جان۔ میں نہیں کھاندا۔ یار گھن۔ میں نہیں کھاندا۔ شروع کر یار۔ یار ݙیکھ کھا، میں اتنا خرچہ کیتا تیرے واسطے صرف تیری پاروں۔ میں تیکوں آکھیا خرچہ تھوڑا کریں، اتنا خرچہ کتھاں کیتے؟ او یار خیر ہے کھا، تیں بھرا واسطے جان حاضر ہے۔ توں اتنا وݙا سٹار ساکوں مل ڳئے، ٻیا اساں کیا منگدے ہیں؟ یار ڳالھ سٹار دی نہیں، ڳالھ پئی تھیندی ہے تیری محبت دی۔ میں تیکوں آکھیا میں تینوں آہدا پئی اتنا تکلف نہ کریں، بھلا تیں اتنا تکلف کیا کیتا ہے؟ اچھا، کٹھے کھاسوں۔ بسم اللہ کرو۔ تھوڑی پا یار۔ چلو۔ میں رڄا ودا یار، بس کر۔ بس شروع کرو۔ گھنو سر، گھنو، بسم اللہ۔ بس کر۔ جناب، الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو، خوش ہو؟ اے ہن خان بھائی، تہاکوں پہلے ݙسیا سی، میݙے ماموں جی، ثنا اینڈ نیو پٹھان ہوٹل ریسٹورنٹ دے مالک ہن سائیں۔ ماشاءاللہ۔ انہاں کݙاں غرور نہیں کیتا کہ میرے کول اتنا پیسہ ہے۔ بالکل، بالکل۔ ماشاءاللہ، کافی ساکوں بھائی پروٹوکول ݙتا ہے، بڑی خوشی تھئی ہے، کھاݨا وی زبردست ہا۔ تے میݙے جتنے دوست ویڈیو وغیرہ ݙیہدے پئن، الثنا نیو پٹھان ہوٹل تے تساں آؤ، اتھاں کھاݨا کھاؤ، ٻہوں ہی ٹیسٹی کھاݨا ہے۔ تے ایویں بھائی تہاݙی خدمت کریسن جیویں ساݙی کیتی نے۔ تے اگر کوئی آوے تاں محسن خان لالے دا وی ناں چاوے چا، انشاءاللہ تہاکوں تھوڑی رعایت ہی کر ݙیوے، ہو سڳدے تاں۔ تے ہاں۔ اوورآل دوستو، ولیج ہیرو بھائی ساݙی ٻہوں ہی خاطر تواضع کیتی ہے۔ بھائی، اگر تہاݙی خدمت دے وچ کوئی کمی کوتاہی یا کوئی رہ ڳئی۔ نہیں، نہیں، الحمدللہ، کافی تساں انشاءاللہ نیکسٹ ٹائم ایں توں وی زیادہ۔ نہیں، نہیں، اللہ خیر کرے۔ تہاکوں مل کے ٻہوں ہی زیادہ چنڳا لڳا ہے۔ اے ساݙی خوش قسمتی ہے کہ خان لالا صاحب ساݙے کول ٹر کے آئن ساݙی نہیں، نہیں، اللہ خیر کرے۔ تاں دوستو، میں امید کرینداں اڄ دی اے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو بھاویں نہ کرو، ولیج ہیرو دے چینل کوں ضرور سبسکرائب کرو، لنک ڈسکرپشن وچ۔ لنک تلے ڈسکرپشن وچ ہے پئی، ٹھیک ہے۔ ہاں، ہݨ ولا اجازت۔ Thank you. ٹھیک ہے یار، ونڄ ہی سہی۔